Naushahro Feroze, report, Zameer Wastro, Sindh action committee Sindh پاران ملڪ ۾ ستاويهين ترميم ۽ سنڌ صوبي کي يونٽن ۾ تبديل ڪرڻ خلاف الله واري چوڪ کان ڊاڪٽر نياز ڪالاڻي، پنهل ساريو، مجيب ماڇي، عرفان ڏاهري، جيئي سنڌ قومي محاذ، رضا بيهڻ، اسلم ڪوريجو ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي جيڪا مختلف روڊن کان ٿيندي نيشنل پريس ڪلب پهتي ان موقعي تي ڊاڪٽر نياز ڪالاڻي چيو ته حڪمران انڌي گهوڙي تي چڙهيل آهي ملڪ ۽ قومن خلاف غداري وارا فيصلا پيا ڪن ۽ اهي فيصلا سنڌ جي ماڻهن کي قبول نه آهن، سنڌ کي ٽوڙي يونٽن ۾ تبديل ڪرڻ وارا هوش کان ڪم وٺن، سنڌ ڪا اڪ جي ڪاٺي نه آهي جيڪو اچي اهو ڀڄي ڇڏي، سنڌ خلاف زرداري مافيا جو چوڻ تي ڪيل فيصلا قبول نه آهن، سنڌ جو هڪ به سنڌي جيئرو آهي ته ڪو به سنڌ دشمن فيصلو قبول نه ڪندو، پنهل ساريو چيو ته سنڌ جا حڪمران چريا ٿي ويا آهن، پنهنجي ڪرپشن لڪائڻ لا هٿ جا آئين ٺاهي رهيا آهن، جيڪا ڪلهه هنن سينيٽ ۾ کڏ کڻي دفن ڪيو، سڀاڻي وري قومي اسيمبلي ۾ دفن ڪندا، اسلم ڪوريجو، مجيب ماڇي، عرفان ڏاهري، رضا بيهڻ ۽ ٻين چيو ته زرداري مافيا 17 سالن کان ملڪ جو رت چوسيو آهي پر پيء پٽ جو پيٽ نٿو ڀرجي جو هر چڪر سنڌ جا وسيلا وڪڻي پنهنجي حڪمراني ڪن ٿا، هي ستتالي فارم جي پيداوار تي مسلط ٿي وار وري ڪري ستاويهين ترميم سنڌ کي يونٽ ۾ ورهائڻ جو فيصلو ڪري مسلط ٿيڻ جي ناڪام ڪوشش ڪن پيا. اها وري پيء پٽ جي ڀل آهي، جيستائين هڪ به سنڌي جيئرو هوندو توهان کي اها سازش قبول نه ڪرڻي ڏيندي. سنڌي ماڻهو پنهنجي سنڌ امڙ جي حفاظت ڪرڻ ڄاڻندا آهن، ڪو به سنڌ خلاف فيصلو قبول نه ڪندا، اسان جو مطالبو آهي ته فورن ستاويهين ترميم جو بل ختم ڪري سنڌ جي ورهائڻ جي سازش کي ختم ڪيو وڃي. اسان ٻٻلو ڌرڻي کان به وڌيڪ ڌرڻو هڻنداسين ۽ پنجاب جا سمورا رستا تيسيتائين بند ڪنداسين جيستائين سنڌ جي مٿان مڙهيل ڪارا قانون ختم نه ٿيندا تيستائين سنڌ جا ريلوي ٽريڪ، روڊ رستا سڀ بند هوندا. سبسڪرائب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.